جڏهن لڙڪ وانگي سڪان، هٿ پڪڙجان. جڏهن لڙڪ وانگي سڪان، هٿ پڪڙجان. ڪڍي ڪو نه سڏڪو سگهان. واھ هٿ پڪڙجان. جڏهن لڙڪ وانگي سڪان، هٿ پڪڙجان. ڪڍي ڪو نه سڏڪو سگهان. هٿ پڪڙجان ۽ شيرائين، هلان ڀل نه آڱر پڪڙجانء. هلان ڀل نه آڱر پڪڙجانء. هلان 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 ڀل نه آڱر پڪڙجانء، ليڪن ڊڪي دور پوندو وڃان. واهه هٿ پڪڙجانء. ۽ اڳتي شعر ڏسو سنجي ڀائي. اچي آشرم ڪوئي مندر ٽڪاڻو. مان به سنڌو درشن تي ويو هوس. هڪ دفعو ته لڳو ڪه هتي ئي رهي پوان. اچي آشرم ڪوئي مندر ٽڪاڻو. بڻي گهنڊ لٽڪي پوان. واھ واھ هٿ پڪڙجان. واھ. ۽ پسڻ مينهن ۾ وڻندو آهي. پسڻ مينهن ۾ وڻندو آهي. ها. پسڻ مينهن ۾ وڻندو آهي خبر اٿئي. خبر اٿئي. پسڻ مينهن ۾ وڻندو آهي خبر اٿئي. ڪري ڪائي بجلي مٿان. هٿ پڪڙجان. هٿ پڪڙجان. ۽ هي شعر ڏسو نموش ڀائي. سرڪار. اشارو نه لفظن ۾ آواز ڪوئي. اشارو نه لفظن ۾ آواز ڪوئي. اکين مان پٿر ڪو لڳان هٿ پڪڙجان. اکين مان پٿر ڪو لڳان هٿ پڪڙجان. ۽ پنچائت جا سائين ويٺا آهن. هي شعر ڏسو سماج جي اڄ جي حالتن جي مٿان خاص ڪر ڪي نوجوان تي. نظر ڦاسي پوندي آ پنکي ۾ اڪثر. نظر ڦاسي پوندي آ پنکي ۾ اڪثر. ڪڏهن ڪنهن کان نوڙي گهران. هٿ پڪڙجان. ڪڏهن ڪنهن کان نوڙي گهران، هٿ پڪڙجان ۽ مقطعي پکي، پکي، مور ڪوئل ڪي جهرڪين جون لاتيون، پکي، مور ڪوئل ڪي جهرڪين جون لاتيون. ٻڌي اڻ ٻڌي پيو ڪيان هٿ پڪڙجان. ٻڌي اڻ ٻڌي پيو ڪيان هٿ پڪڙجان.